سلام علیکم دوستا و رفیقای عزیز. قصه ازی قرار استه که شمو الطاف حسین صفدری ره می‌شناسین، اونا بانی میچید TV منده. دیگه او یک دنه دوستی گینگی مه هم استه و همکار مه هم بود یک زمان که استه. چند روز پیش اونا که استه د ازمه فون کده بود که اما آزرگو که د نیویارک میشنه، اینا هم از خود خو گو دنه که استه پروگرام جور کنه برای میچید TV، امتر یک پروڈکشن داشته باشه، امتر که منی کویټه موشه. دیگه چرا که اونا د نیویارک سیټی میشنه و ما که استه د بینگمټن میشنم که 4 گھنټه دور استه از اونجی. دیگه مو نمیتنی رنگی کویټه وری اوتر که استه 1 گھنټه، 1.5 گھنټه وری تر TV پروگرام داشته باشی. دیگه امزو خاطر ما گفتم که برای از مو مناسب ای استه که مو سوشل میڈیا ره یوز کنی و شمو امتر که خبر استین، برای سوشل میڈیا چند منٹ ویڈیو امو هی مناسب، بلکه اگر بگم بهتر استه. دیگه امزو خاطر مو می‌خواستی که او پیغامایی که مطلب فکرانگیز باشه و کم تجربه از مو ره که استه نشو بده. دیگه مو می‌خواست یک چند دنه ویڈیو که استه امتر شروع کنی از اینجی که استه. دیگه خو اونایی که مره نمی‌شناسه، دیگه ما اونا خود خو ره انټروډیوس کنم. نام از ما خداداد استه و ما تعلق از ما از کویټه و ما که استه ماسټرز خو ره منی جیولوجی کده بودم. از او بعد ایز ا لکچرر جیولوجی د ساینس کالج سرو کدم. باز فولبرایټ سکالرشپ گرفته ما د امریکا آمدم و فی الحال که استه ما PhD سټوډنټ استم د State University of New York Binghamton. از توسط TV میچید مو می‌خواست یک سیریز ټاپکا ره، یک سیریز آف ایشوز ره که استه درباره شی کم گپ دی. یک ایشو که مسلسل نظرانداز شده، او مسئله کلچر استه. دیگه امروز که استه مو می‌خواستی امی ټاپک ره امروز که استه بال کنی، درباره شی کم گپ دی. امتر شمو خبر استین که یک امی مسئله مهاجرت یک کلان مسئله د منی پوره دنیا امروز که استه جور شده و آزره از پیشنه 100 سال مهاجر بوده، لیکن امو رفتار مهاجرت د ازی چند سال که استه بسیار تیز شده. یعنی آزره یک حصه از ایشوی، یک حصه مسئله مهاجرت، پارټ از مهاجرت استه، گلوبل مایگریشن که موشه. و دویم مسئله امی انټرنټ استه. پیش از انټرنټ مو که استه صرف کنزیومر بودی که مثلاً TV توغ موکدی، اخبار می‌خواندی یا که ریډیو گوش موکدی، لیکن مو ریسپاند دده نمیتنستی. انټرنټ یک ای اپارچونیټی ره مهیا کد که مردما خودون شی که استه لیکایی میتنه، خودون شی که استه گفته میتنه و اونا که استه خودون شی ویڈیو جور کده ریکارډ میتنه، لایو سټریم رفته میتنه. نام ازو ره که استه اینا سیټیزن جرنلزم ایشته، چرا که آلی تو لازمی نیه تو پروفیشنل جرنلسټ باشی. هر کس که یگو خبره دره، یگو اوپینین دره، اونا که استه میتنه انسټنټلی د پوره دنیا که استه شی ره برسنه، د مردما برسنه. دیگه ای ره امی انټرنټ و مهاجرت هر دوی شی ره که استه د حصه یک فینومینا استه که او ره مردم گلوبلایزیشن موگه. و وقت گلوبلایزیشن تازه شروع شده بود، تمامی اکثر حصای دنیا که استه یک سوال بر ازونا ریز کد، یک سوال بال آمد که د فیس گلوبلایزیشن مو میتنه انډیجینس کلچر سروایو کنه یا نکنه، چرا که گلوبلایزیشن یک پارټ گلوبل کلچر موشه. و ای صرف یک خیالی گپ نیسته، یک بلوک زبانا استه که از قول گم شده رفته و مسلسل یک بلوک زبانای دیگه هم استه که د حالت خطره استه. امی تر یک بلوک رسم و رواج استه که آسته آسته از منی دنیا که استه میټاو شدن، یک بلوک شی که استه د معرض خطره استه. لیکن هیچ وقت مسئله آزرگی کلچر که استه ایته نشده. هیچ وقت ای سوال ره ما تا بال هوش نکدم که یگو کس ریز کده باشه که د فیس گلوبلایزیشن آیا کلچر آزرگی میتنه سروایو کنه یا کلچر امی تر که استه میتنه گلوبلایزیشن برای کلچر آزرگی یگو اپارچونیټی جور کنه که او ره که استه مزید پهلاو کنه، مزید ترقی کنه. دیگه ای یک سوال استه برای از مو که مو می‌خواستی ریز کنی. شمو اوپینین خو ره امی د صورت کامنتس کسته یا اگر سوال دارین شمو کسته دز مو برسنین، مو د نیکست ویدیو کسته مزید د واره ازی کسته کوشش مونی که امی اپارچونیټیز هم که کرییټ شده یا او مسائل که مو فیس مونی، اور کسته مو د منی نیکست ویدیو مزید د واره ازی گپ. تشکر دوستا.